يلا قالي قطابيان قاشنا بابتي بشكا دو بينج بشكا دو بينج خرسر دي موضوعية بشكا دو بينج مغناطیس پیدا بوی اشکاره اول زانا ویکش دی حسیایی و کشف کری زانا اورستد بو زانا اورستد چی کریه؟ زانا اورستد در خود تحشیل کجی زانا اورستد پیوندیات ناف بینا بیا به مغناطیسی کاره بی آشکرا کرد پیوندیات نافبرا بیاوه مغناطیسی او کاره بیان تزوی کاره به آشکرا گرد اوجی چه آبو؟ ام دینه به تاقی کرنه برای خودینه درزی که مغناطیسی البن تیلکی دانا بو وکی هین بینه به درزی که مغناطیسیه دو هکه بالا خوشه و که آزاد تیلی ایله دی باکوری بغده باکوری و باشوری بغده باشوری دمی هم تزوی کاره به ویرا در بازد کینه ده دی بینیم دلیف لفی اوه درزی که مغناطیسیه ناچه بتلفت ایله تو مغناطیسه که نیزی که بکنی پا که مغناطیس معنا بمدیارت او کاره باد ویتری ده پیداد بد دی بیاوه که مغناطیسی پیدا کرد او دی وی لفیه دی الله چای دلیبت ده دی چا لف لفی نو که بگاوه تجربه خود یا عاده کینه و داتشتکی دیشی بو هوا آشکرا بد اوجی چیه؟ هکم چم سرت کاره به بدر کن آراسته تزوی برو واجی کن تو ملاحظه که وگاوه دیدنک مفهم بری که وگاوه حساب شو اوی بود چیش بر چه وقتم دینه بابتی دیبوته ایتا رون کرن و دیار کرن وگاوه جای دلی بد دمی آراسته تزوی کاره بیتر در باز بد آراسته برو واجی تدید وگاوه هاتم نک مفهم باشه گلک لاغه نو که مبوی تاقی کرنه بومه باریه که باش چی بود دمی تزوی کاره به تیله که در باز بد ایلا دوروبری وی تیله بیاوه که مغناطیسی پیدا بود او بیاوه مغناطیسی اوی ما اوی پیدا بوی چی کرد؟ کارت کرن وی درزی که های مغناطیسی کرد نه درزی که های مغناطیسی درستای میاداناوری دام باری چی بد که بیاوه مغناطیسی پیدا بوی آنجی پیدا نبوه بوی صحبتی وی موضوعی مسی بابت همین عندما بس جاری اولیتنه میدیسیم و ادروکه اولیتنه خود وقت من کرامکه شرقین آن دیجین بیاوه مغناطیسی یه پیدا بویش چه؟ اش در بازبونا تزویه که کاره بید گلی خطابیه اده بجاری بشن کش بیره و نابشن او تزویه کاره بید اده هم کار دیگین تزویه که کاره بید نگوره تزویه پا دیگیه چون تو بشه ده پانه کاره با مختبره کاره با مول کاره با گوره پا چا دگیره ما تشتكي هي نوبي باور سبلاي او جهازي ها باور سبلاي وكي محوليه وما شو لكيك كهرباء ما يا مدرسه يا جور كتنجور وشني كما بخشوير ايناد في تريدا در باز كده ايه تزوي كهرباء ادي نجور اذا بيا به مغناطيسي پیدا وش در بازبون تزوي كهرباء تيدا وقت در باز او چت ام محتاج بيني چنه ام محتاجي كهرباء توات آیش تشتا تزوی کارکیه یکاوی امپیره تشتا که هی تأثیر آخوری کرد در زیگاه مغناطیسی اوجی چه تشتا دیراتیه همشه به در زیگاه مغناطیسی دیر بخین و نزیک بکن تأثیر آخوه گلت تأثیر آخوده بابت وزید فی زایده ثابته گل خطابیه تو پشواستی هکه تو خونیست که هیترکی که دوزا گرمی چی له زیده به یعنی پیوندی و دوری گلوزه پیوندی که پیچامانه هر خونیسی که گلو پیکی کرد رومان یا بین چلیه ده زیده بید چند مسافه که بید خوزه زیده بید ایدن واقعا دوریش مهیه اما دوریا تیله آن دوریا خاله که چه نقطه که ده اش چه؟ اش تیله بله اما یک کاویجی مکنه اشتاق می‌هی گلی که مهمه بوده و من دنچه خریم و دی گلی جرایی تو دوباره به دفته میومد. دا اصطلاحی که معنا میومد چه ناوی بودن. میومد ناوی ها کلکه هل گوریا مغناطیسیا که یا ناوندیه. اشتاقی متعلقه بی ناوند دوروبری تیله.
كانفند ما هوايا أصلا آوا كتشتة وهذا رقمي بو هواي ثابتة دوش بلكي باشا چون حتی بگا به میزاری هکوتی راستی تتمه تسلا متر سر امپیر بس یکاوی یا میمه فکر یکاوی زانی جبرگی ده بوده بشه کاشکی واده بس لزه نه دا بینه یاسایی یاسا چشتی خاقی نبوده به نماغلو بشته میومه لگدانی آی الخاله در دو پای گلگیه هی اول یاساویه یکاوی جی تسلاه همین شکل مختلفی را هکوتن يعني الدنيا هم هاتو شو مجبيت بيجنا هوا بيا في مغناطيس سرچ بنده دو سحكايه ياساي او تشد ياساي ده سروا بنده سرچ بنده دوریاش تیلی پیوندیاوی چای برواجیه سرچ بنده سرتزوی يعني سيدا ويغاوي ام تزوی قوتاوی زده که اینو کم کن در زیکامن ده حیف تو هدی که پیش غاصبه تأثیره که گلک باشد گل هی و پیوندیاوی چای راستوانه ایران اول سرتش تا بنده تون دیار تزوی راستوانه اول سرگاه به مواسی پیدا بوی دیراتیاش تیلی چند دیرتر بکنتره چند زیدر زورتره میومد شی بس میومد اما بشین راستوانه آن پیچانه چه بود کتابی یک بشی سیدا پانید ویری داد یا سایدا یا سری اوش یا سری راستوانه درسته بس مشکلیه من میومد دی نینم کتابی داد بس ما یهی بو که بس ما یهی بو ناوندی هوای یعنی افتیلا هر اگر ناف هوای دا نبا هگه افتیلا مثلا ناف فلینه که رابا ناف لاستیک رابا آوه رابا او ماده نینم بجا برهنده هگه تدویجی دفمه ننویسه چی سر چی بنده تزو بس او دوری بس هم تصل میزاری او جی تر هدوشاتونه دا تو دیواجی نویسی تون دیا تزوی دیراتیاش تیله امیو نبوی بابت خوب گلک بسانهیم بس الشاب باش فيري و تركيزتر گوخل درسه چون گاش تشتكي گلک مهم دیار کردن آراسته بیافی دی فیاسا دست راسته بجنه یاسایا دست راسته بو تیلاره و بو چتش دیه بو دیار کردن آراسته بیافی بو دیار کردن آراسته بیافی خطوه اول خطوه گلی خطوه خطوه اولی آراسته تبلا برانی خلاص بجي از همي قوانا بش متى دست راسته ما همشي مشاره که بینه وی دست چه پیش وکنه تو شور پینکی بس دست راسته شور من دست راسته آراسته تبلا برانی الدیف چه دانه دیف آراسته تزوی او بیشت اهی دیگو خوب دی افسح بده هیا سری اتبسیاره دا به هدا دیار گرن اكيد صاد اكيد او دي الا باش ده تلا بس نا باش ده بختي خودي هيا خودي دست خوي راستي تلا براني بتزوي نه ده باش تزوي چورخي راستي تو دي تلا براني بيا راخي راستي بوده تزو چوروش آوای اوش آوای من نشوادن ده بيا ويرخي باشه ده یا دوی ده آراسته 4-5 جا دست بگی بوده بیجه ده جهه خال نقطه آنجی بیجه درزی اگه مغناطیسی بجا گری بطابه درزی اگه مغناطیسی گره نابه کنگ درزی اگه مغناطیسی های بوصله انواع بوصله میتونه دیگه من شهوه جدانه هر جداره بگشار دینه و درزی اگه مغناطیسی قبله نماد بیجه جهه خاله جهه درزی که او دیگه دیار کرد جهه چی تشتیه؟ جهه دست پیکی یا چه؟ یا چار تبلا او بیشتر ده بغدر مثالی بو نمونه بوده تزود چوروش آوای اولوش آوای هایه مثل خبرانی برای روش آوای درسته؟ او گوتی خالامه یا لوایا موجب مچار نمیگد خوب بر نصلا حتی بر واضحه درزی ست نشته بس نقطه سیشته هم دابسانه هیه گله دابسانه هیه جمان ولی خودیم جمان دنا چوار تبلا بس بینه که اول حرکه دی بیت آرسته بیاوی که المطلوبه ما اوش مشتدفی او یا مطلوبه بو نمونه که شفهی نمونه که تحریری و هنده که تزدش بوده بینم دومایی که اختبار اکش باید کنده گشتم آنه
آن کم درس گانده و آنه بسیار کار بوده تزول چونش آوای او تلا بنا برش آوای اشتا سوالای خلاص نباید و خالمه الوایا موجه اول حرکات چماندنه دیال اول حرکات چماندنه اشتدیم کرد او چه تشتغل جغرافیان باکوره باخبن بیشمش بلا دابزان کلی دخله میشه آن درس بشی بسیار کادی بوده تلا برانی چو روش هلاتی روش هلاتی و بوده دیسا خالا من الوایا موجه يلا أول حركة النافشة بالكبس شو تشتغل؟ أي ساعة تروح أريد من كاتب بسيارش ما تكلمش السيدة تبوتشي هربح سوايا موجب كيف تجاري مش نبيع وخلاص صالب أو جيو هاي درسته دلويري باش أول حركة بكي كادش تكيفه أم دلو كات شكين نكاد رابط بتسأل حركين أم دلينا اشتاقي دي بالي كان سؤال حركين قال الرابط وكشنا نمونا بسؤال حركين تشتاقي أستصل هيش بيت كان شوی بیاوی چاویه شوی بیاوی مغناطیسی یک بابت افروی چاویه جواب شوی بازنه هفت جویی کن بازن هفت جویی کن حکومت تیلک هبه و تزوی رابط چی جماندنا 4-5 وکی چی بشتایه دیدیشه؟ وکی بازنه بجا گلک بازنه بس جویی که وهم یا؟ ایکه لو بدی هفت جوی باشه اوجی اختیارات گلک مهمه بس پیدا چونه پیشگیری سر کنه ناگهینه در خدانم گلک مهم دا بین نمونه که شبکه بسیط اوجی تا چه نمونه هیا یلا خود نمونه جوا حل کن نمونه 5 الف کتاب دالا پاریس دوسیوری بشته تر قداری بیا با مغناطیس خاله که دا بشمیره یعنی هماره اصلا ما بگی بیاوی بشمیره میشه که بیا علامت استفهام چندی دیرش تیله یه برای خوده دیراتی هاوش تیله جی 0.8 متره بابت چیه؟ تیله که ریکو دریشه یه خطه که دانه بن کلمه ریکو دریش سر دا بن بسه بابت یعنی بابت همه افرو که تیلا ریکو بیا دریشه از دریجی نویسه تیله که ریک دا بیراته به قانون خویا خاص صحیح تزوی که فیرات چند امپیره تزو 10 امپیره میومه یادای دمانه من بودید ده دمه داوان اگر جارگی نداشی به دوزانی تسلا مثل سرمه بتشتای گوه گود جبیران چوهای جبیران نینا چوا یکا میومه پیل و یک تسلا مثل امپیر ام دائما و دائما دیگه که بوده بیشم هکا تدوید و یکاش برنکشش برنکو و امتحان الشيء درفي بالشرط که اگر یاساش برگرمه مثلا امتحان بوده ها یکا هیلگوره مغناطیسی چنده میومد داشت بگیری تسلا متر امپیره تو درابی چی دیچه یاساره اگه باشی دیشه من بس توضیحه دیش نه یاساره دی بشین بیاف یساوی میومد آی دو پای سردی اوی میکاویش تدید پیل رخی او مال بیه ده بلا میتریه دو پای دی هاته گل بیاوی بیاف دو پای دی آی هاته ببین دي بس ولا بقول هيك تفاهم بيش خلاص ذاك ياكو اي امبير ياكو بيوفي تسلا دو پای کنینه دیراتی یکا چیه؟ دید چه واحد سلماندن کو مزانی یکا میونات چیه؟ تسلا مثل سر امپیر چینه؟ بسیار خوب حل کن بو هوا موضح کن روم کن دیالا اما تعویض مباشره میومد آی سر دو پای دی دیوره 4 پای 10 توان سالب 7 لگدانی 10 امپیر 2 پای لگدانی 0.8 دیوه کرناف پای گل پای چو دول گل چاری بودو درسته؟ دی خوزیره کرد دو فیده 20 باش نمیشه او دوها کی و چوب من شد بینما فی 10 توان سالب 7 اوشی سالب ایک هات الصلال بتا موجب ایک فدی بتا 20 فی 10 توان سالب 6 تسلا تدفید جی به مرتبه که بچی کن اما دی مرتبه که مازن کن هر دستا کیف آده تدفید حاسی باده چند دقیقه است هر بیم دقیقه بله زیده و صفر و زیده جلمه بله درسته تمام صعب او چون 20 في 10 سالب 6 دي بتا 2 في 10 سالب
5 گرگ لاغه هم دی چی نکشه بسیار اکادیمه هی آراسته که بود بسیده با حالت سوال حل کرد تو محتاج آراسته نبود ما نه طالبه که بود قاعدی بسیار کرد کدی یا کنگی محتاج آراسته بی او بسیار دی نکرد بحث آراسته نکرد تو جیدو خوب بدهی بس دل خوب بره تلی چه کنی ولی بسیار بینجی یالا بسیار بینجی دانه پارپیرار حال بود و گرگ یا گرنگجی ترکیزه یا بارسر بکرد بلی از بسیار بینجی بیشی اگه از تیبینه که بودن نبیشم تو دخلبی گلی بطاقیا دائما ام بیتی آراسته تزویت موضوعی دان آراسته الکترون آینه تزویی ما بحث الکترون گیریه؟ نه اگر بسیار آراسته الکترون ها این نادوده برو واجبی دابط آراسته تزویی دائما آراسته آی بر واجی آراسته لوینا الکترون آیا و تا بیان اگر اوید سوال دا همه تزو دامه دست کنه که تزو چوروش هلات تلاخوه برای بروش هلات تزو چوروش آوا تلاخوه برای بروش آوا لی اگر بوده الکترون چونه روش آوا تلاخوه برای بروش هلاته اگر بوده الکترون چونه روش هلاته تلاخوه برای بروش آوا به ملاحظه بزانه اوی از احمد بابدی اجمع رو تگوده باشه باشتراك تزوب بوهيس يا هاي الكترون كده تشن شروش هلاتي بروش آفاي ادي بخدا مبي ما تيلكايناي آصار ديالا او يارو تمام تزوي كي بس حركة الكترونية برا فروش آفاي عرش روش آفاي رخي چكي مانا اما الكترون از يكسر دي رسمي فيه يكسر راهين بفيه يكسر راهين درس ما جديد بود چه كم دي كما تزو وقت مكرا تزو دی آراسته ای که برای چه بن؟ روش هلاک بود. ما نسای داوی نگود یا راست داوی نگود بود. بیگود با الکترونی چه روش آوای. ام درابی بدل کنی. سعی بهش ایکن پیشکدوی داشت روش هلاک چه روش آوای. مادم الکترون دی بلعبه بجی. اول تبلا میاد چه ویا؟ کیش تبلعبه؟ تبلا برمیه. گلک لاوه. خالا ملکیه. در زیر کا مغناطیسی قبل نمایک یا سر تیلی. اویا بودی سر تیلی. قبل النماي خالك قادرنا فيه قد يا علي وقلي سير فيه تواتر بيقو فيه عند رابين شكاين بله خده ديشنا نقطة أولي آراسته تبلا براني بديف تزوي دانا تزوي من هاتا روش حلاقي جه خاله آن جه درزي كي كال كيريا و جه چار تبلايا دي باشه دي كلام تبيني؟ أول حركة جمان دينه بخوابه بس تبخماته أول حركة جمان دينه مانه بالصلاة بك دیتا نافچویده چه داشته؟ باشوره ایدن جواب دیده چه؟ دیده باشور اما جوابه دیده باشور اگه باش دومایی که پیساره کنیش نوکن بس داد چین بخوب پیساره برابر کنم فکر اگه جی پیساره که بیشی حل کن گلک یاد گیریم گه و یا مهمه و همه بیشی حل کن و پیساره که شبه کن سکنی کانچان کتا که جور بنه که چند بشوه دیش چند دار درست کن اگر جواب و همه باش بوند نزبه فتل ديالنا دول برابر كرنا أما بينا برابر كرنا بينش ألف في السيارة ألفي يلا قال لك طاوله ده متأخرين بريكو بيك جان تجيبوا خلاص ده تلاقي ريكو جهينة هو بابا دمية تلاقي ريكو جهينة يا دانا يا سر تبر إكسي أما تبر إكسي ممكن سيدا وش بنا دانا مصاب إكسي أوه أحمد بابته أوه أبجي دو فرع ألف جماعة هاي وفرع با جماعة هاي تلوما هني قابل دانا إيه هذا اللي قابل كود قبل نماية أو خالة ملكية يا قد يا الوايا بوزيتيف أبا خالة يا أبا خالة يا الجهة وايا بوزيتيف بهر دو فرعة يعني أو جهة شيا خالها جهة شار تبلايا عن جهة تبلا برانية درسته ساعات خوش نشاط التسلسل إلا آرز تزويد بجد ليش نكاية آرز تزويد بجد يتدد بجد هجمة تزويد كده أمبير هبيد فده معلومات بيجي بخوبن بسيم تزويد ما 10 امپیره دیراتیات تیری چند دیرش وی 10 سانتیمتر یعنی 0.8 متر دیونا جماعش بلگیری فرق علی بهش هگر تزوب چطور اکسا پوزیتیف اکسا پوزیتیف اف سوال آراسته بیکاریه درسته و یک آفه علی آراسته بیاریش تکیده گلک سانهی پشتی من تزوزانی چو اکسا پوزیتیف 4-5 خود دبا چی پر نسلا
بابا كنت انا بتفكر دو كتها لا يقول لك خلاص ويا بوزيتيف حسوانا يبقى عزيز اول حركه هذا ناف جابته بیکارین هوا ناف جابته چه تشته زیتا پوزیتیو آفرین صحت خوش فجواب گاوی بو زیتا پوزیتیو با کدی برای یادی با اگر نفسی وی تزویج تن اکسان نگاتیو اول شو اکسان نگاتیو وخاليا السريع يلا تلافراني واكسان نيجاتيف خاليا السريع اول حركه زيتا نيجاتيف فالجواب زيتا نيجاتيف بالكاري يمشي اكشوا تني حركه حوجانا بهذا الفرعات درسته ميومات اي البنيجي 2 باي دي تعويضه مباشره 4 باي ده 1 سالب حرف لقداني ده 2 باي في 0.8 نفس بابت سالما بريكا بقابل 2 في ده 1 سالب 5 تسلا ودي في شيء يبو فرعي شيء دي شيء ستة موجب ودي في شيء بس ما بقى شوطني شيء هربسته آخر تجد سما أمريكا دي إنا بقابل اختبارك الاختبارك كم بس ممكن جالك الشيار بين حمزان كده شو جواب اول ما فينا بسیار خارجی بتینیم چه بحثی الکترون آنان کم درسته دیالا دیویژن اگر آراسته تزویتی کارده برف روش آوا برف روش آوا بید و قبله نماید بحث خالد یا 4 جدنه یا الكيفة یا البنت يعني يا رفيق خالد اري بس دقیقه خوب یا پیدا جامعه باشتره اريدي آراسته لفينا قبله نمای بو كيفة بد يعني قصدي بي آراسته ویا ویده بو كيفة بد اجي بقابل وكي هوا بيت ياسس خلاص الكار بينم از حسب این بیت و بعد ما دست هوا دست خونی شامدن دیگه کتابیا برای تزوید دروش آوا صحت خوش و 4-5 دوید الخاره بین دی اول حرکه بناف چاوید هوا کیفه ها دیا هنده سمین اختیارات ها چند بیشن باکور کس نابجد چند بیشن روش حلاب کس نابجد چند بیشن روش آوا کس نابجد چند بیشن باشور همین بیشن باشور آفرین صحت آوا خوش فدرسته ويقوم كده باشور دست تو خوش بین خوش لو صادرست دلی همه